السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا إن الله يعلم ما تفعلون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شما دیست عزیزاں کہ قیامت ہول و قیامت بیم و ڈاہ و اود پریشانی آ وتی وقتا کہ آیگ و پیدایاں، اگر چہ آیاں رکگ لوٹت، اگر چہ آیاں ایمن و محفوظ دارگ لوٹت، گڑا شمارا اللہ چی کہ امر کن، اللہ امرانی مطابق وتی زندہ بگوازینت، گڑا اود مشکل و گرانی پہ شما سبک و آسان بنت۔ اللہ امرا گوش دار۔ اول، ان اللہ یأمر بالعدل۔ اللہ رب العزت وتی مخلوقات را حکم دنت عدل۔ ہر کسا را، ہر جا، ہر پیمیں وسے و توانے کہ ہا، آ بایدیں کہ عدل بکنت۔ و مستریں عدلے کہ انسانی کنت، آ اللہ وحدانیت یقین و باور۔ ہنچو کہ شرک مستریں ظلم، ہمے پیما توحید عقیدہ مستریں عدل۔ اللہ شمارا عدل حکم دنت۔ والاحسان، وشیں رفتار و راہ و رہبند روگ گوں خلق خدایا، گوں مردمان شریں رفتار کنگ، وشیں رو، راستیں حساب، خیرواہی، مردمانی درد ورگ، کارا آیگ، انسان دوستی و انسانانا آسراتی و آسودگی دیگ، اے احسان۔ اللہ شمارا حکم کن کرگ۔ اللہ طرفا مئے سرا فرض۔ اللہ امر، ان اللہ یأمرکم، اللہ شمارا فرمائیت کہ عدل و انصاف بکن۔ اے دو بوتن۔ و ایتاء ذی القربی، اللہ شمارا حکم کنت کہ وتی نزیکینانا آیانی حق و حقوق بدے۔ نزیکین ہما کہ خونا گوں تو نزیک۔ اول، پدا ہما کہ گوں ہمساہگی تئی نزیک، پدا ہما کہ پہ کار و روزگار تئی نزیک، ذی القربی، ہما کہ تئی، بلے اولییں کس ذی القربی تہا مردم خون گرہنن کہ اللہ بستگاں، پت و مات پہ چکا، چک و نماسگ و اے مہلوک پہ پت و مات، پیرک و بلک، ترو و ناکو، اے کٹم و کہول، ہمے کہ مردم آیانا پہ وتا نزدیک زانت پہ نام و نسبا، اللہ فرمان کن کہ گنشان نزدیکی۔ اشانی حقوق۔ حقوق چی؟ مالی حقوق، خدمتی حقوق، خبر زورگے حقوق، خیالداری، اے تمام حقانی تہا کایاں۔ اللہ اکبر۔ وتی نزیکینانا آیانی حق و حقوق دے۔ وینہی عن الفحشاء، اللہ شمارا منع کن چہ بے حیائی و سبکی۔ نیلی شمارا اے کارا۔ اودا حکم دا، ادا منع۔ آیاں پکرے، آیانی کنگ پر شما فرض، چہ اشاں وتا دور دارگ پر شما فرض۔ والمنکر، ہر چیزے کہ عیب، بے حیائی و ہر عیبیں کاری کہ انسان قدر و عزت و شرف و سبکی تہا دور بدن، چہ اے تمام اللہ مارا منع۔ والبغی، دگہ چیزے کہ اللہ شمارا چہ آئی منع کن، آ مردمانی خلافا بغاوت کنگ، چاگرد ءَ را ترسینگ و ڈاہ دئیگ، بیم و ترس ءِ ماحول و چاگرد پیدا کنگ، تپنگ و زہم و تیر و ٹینک و ٹوپ زورگ و بیڑ کنگ پہ مخلوقانی سر۔ اللہ منع کن شمارا چہ اے کار۔ و اے منع کن شمارا پمشا تاکہ پنت بگرے و آخرت اش تباہ مبی۔ و اوفوا بالعہد۔ وتی قول و وعدہ یاں کہ کنے، ہرچ قول و وعدہ ای کہ اللہ ءِ حکم و قانونی خلاف نہ ایں، آیاں پورا کنے۔ فقط ہما وعدہ یانی پورا کنگ جائز نہ ایں کہ اللہ ءِ حکمی خلاف، شریعت ءِ قانونی خلاف۔ آیانی پروشگ ضروری۔ آ قول زبان ہم برترگ ضروری۔ چیزے قول و عہدے کہ کنے، وتی عہد سرا بوشت۔ ولا تنقضوا الایمان، و وتی سوگنداں بغیر سبب و مقصد مپروش۔ وقد جعلتم الله عليكم كفيلا۔ و آ سوگند کہ وریں، اللہ نام سوگند وریں، من اللہ ذات قسم، من اللہ سوگند۔ پر اللہ مہربانی ذات ءَ را شما درمیان آورتا و وتی گواہ و کفیل کرتا و پدا خبر پروش۔ تو ہر کسے، ہر کجائے، ہر چیزے ہم اللہ مہربانی۔ ہم ہائی ترا تنے جاہے رسینتا۔ چہ پہ نام و نمود، پہ رزق و روزی، پہ توان و قوت، ہما مہربانی ذات فضل و کرمانی برکت تو ادا۔ سوگند ہمائی نامے گورے، ہمائی سرا ہم پدا نہ اوشتے۔ اور پمشے وتی عہد و قولاں پورا کن۔ ان اللہ یعلم ما تفعلون۔ او بنی آدم، شر بزان، ٹیلگاں پچ کن، دلے دماغاں پچ کن، دلے چماں، دلے گوشاں۔ شر بزان۔ اللہ رب العزت ذات زانت ہر چی کہ شما کنے۔ ما وت نہ زانیں کہ مارا چی کنگی، اللہ زانت۔ ان اللہ یعلم ما تفعلون۔ اللہ زانت کہ شما چی کنے۔ پمشا وتی کرتگینانی سودا بدارے۔ تی قولے، عہدے، وعدے کہ گوں اللہ ہستنتش، آرا پہ ہلو ہالو بپروش۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.